अस्सलाम वालेकुम दोस्तों, नईम अख्तर चैनल में आप सब दोस्तों को खुश आमदीद। قال النبي صلى الله عليه وسلم المرء ما من أحب. فقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون هواه طبعا لما جئت به. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سارے دوست عقیدت اور محبت نال نماز والا درود شریف عبادت نیت نال پڑھ على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. انتهائي لائق سب تعظیم و تکریم حضرات علماء کرام، قابل اعزاز بزرگو دوستو بھائیو، اور اگر میری گفتگو سن رہے ہیں تو میری پردہ نشین حرف مان میرے امیری دھیری اور بہنی دائرہ دین بنا دی پار پیچھے احمد یار پار آج مصر شیر ودر سے ویسے دے تو میرے سے نال کی ماشاءاللہ. سالانہ عظیم الشان سیرت سید البشر کانفرنس جنوچی میرے اتے اللہ دا بہت بڑا فضل اور احسان ہے کہ مسلسل کئی سالیں تھے این اجتماع چھو میں حاضر دینا، اگرچہ دی قیادت بدل بھی رہتی ہے لیکن باعث مسلسل وہی قوم دا بھی. میں تقریبا ترے ہفتے مسلسل کر رہا اور ان وچ بڑے اہم قسم کے اجتماعات اور جلسے جنہیں اپنی علالت کی وجہ سے شریک نہیں کی سکیا. رات لودرا چ تحفظ ناموس رسالت کانفرنس ہے اتیاں اور اج اللہ تبارک و تعالیٰ تہارے کل کھنن کوئی جلالی جذباتی جنونی قسم کی تقریر یقیناً نہ میں کر سکتا نہ میرے وچ ہن استعداد ہے، لیکن اپنے استطاعت اور طاقت کے مطابق انتہائی سلجھا ہونا اگر غور و خوض کرے سو تو پوری توجہ کر کے باس ہوتا ہے انشاءاللہ عقیدے اور ایمان کو جلا بخشن والا گالیاں اللہ تبارک و تعالیٰ اپنے کرم رال محکم کروے سے انشاءاللہ. حضرت مولانا عبد المجید صاحب دامت برکاتہم العالیہ ہی پھر ذریعہ بنے میں بیٹھا کے نام دا باقی کتنے قائدین جنہیں دنا گیتے گئے اللہ سب کو جزائے خیر عطا فرما گئے. مسلمانے دا ایک عقیدہ ہے قرآن سنت دی روشنی ہے کہ اللہ تبارک و تعالی جین نبی کو جائیں امت اچھ بھیجے دیں حضور تو پہلے دن اللہ علیہ وسلم آدم کا نولاد عیسیٰ علیہ السلام تک 124,000 کم و بیش نبی اور رسول ہیں. جیڑا پیغمبر جیڑی امت اچھ آئے او امت تے فرض ہے کہ او نبی دا ادب بھی کرے، اون نبی دی اطاعت بھی کرے، اون نبی نال محبت بھی کرے. ہر امت دے اپنے نبی دا ادب دا فرض، اپنے نبی دی اطاعت دا فرض،
اپنے نبی دی محبت پر نوح علیہ السلام جنہیں چین انہاں لوگوں دے فرض ابراہیم جنہیں دے نبی ہونے دا ادب اطاعت محبت ہونے دے فرض موسیٰ علیہ السلام جڑی قوم تشریف کے نین قوم تے فرض اپنے نبی دا ادب اطاعت محبت وہ پہلے جتنے نبی ہیں چونکہ وہ علاقے دے نبی ہیں قومے دے نبی ہیں قصبے دے نبی ہیں تو جڑی جات نئے لوگوں کی ذمہ داری ہے کہ وہ نبی دی تعظیم و تقریب کریں خدا حکم منن دوجی جات دوجا نبی ہے وہ لوگ ہوں نبی دے ادب دے تابع لیکن جیں ویلے سارے محبوب آمنہ دلال صاحب جمال و کمال سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی باری آئیے سارے آقا دا نہ زمانہ نبوت دی حد نہ علاقہ نبوت دی حد سارے زمانے بھی حضور دین سارے علاقے بھی حضور دین مشرق مغرب شمال جنوب عرب عجم حضور دے زمانے تو آج تک آج کے بعد قیامت تک قبر دا زمانہ عالم میثاق دا زمانہ یعنی جے ویلے انسانے دا روح جے تھن ہوں ویلے بھی حضور دی نبوت دا دور دنیا کی حضور دی نبوت قبر کی حضور دی نبوت دے متعلق سوال معاشر کی حضور دی نبوت دی علامت ہے کہ شفاعت کبریٰ دا تاج پہن جنت کی حضور دی نبوت دا چرچا صلی اللہ علیہ وسلم میں عرض کریندا پیاں کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم سارے زمانے بھی حضور دے سارے علاقے بھی حضور دے تے جملے حضور سنگھ ہیں ہن اے پورے علاقے پورے زمانے دی سارے لوگوں دا ذمہ داری ہے کہ اللہ دے نبی دا ادب بھی کرن اطاعت بھی کرن محبت بھی کرن بلکہ ان دو تے تھوڑی جی کی گال غور کرو جا جیڑا نبی جنہ کنے آئے ہنے تے فرض ہے کیوں نبی دی تعظیم کرے سوال یہ ہے کہ حضور کہہ کرے حضور کہہ دے نبی ان بھائی صرف سوال صرف مسلمان ہے بس یہ گال تو کو سمجھا اللہ دے محبوب صرف تہاڈے میرے نہیں صرف مسلمانے دے نہیں صرف انسانے دے نہیں صرف نبیے دے نہیں صرف فرشتے دے نہیں صرف جنے دے نہیں نبی سے فرمائے بعثتو الی الخلق کافت اللہ نے میرے کو اپنی ساری مخلوق دا رسول بنا دیا خلق اکھن ما سی اللہ کو اللہ جڑی جڑی شے کو اپنی قدرت نال پیدا کیتے او خلق تے اللہ خالق ہے یعنی ایک خالق کو علیحدہ چیک کرو باقی سب کچھ خلق اندے وچ عرش ہے کرسی ہے لوح ہے قلم انسان جن فرشتے درندے پرندے کیڑے مکوڑے اشرات ارض زمین کے مخلوق ہے اسمان کے مخلوق ہے بری مخلوق ہے باہری مخلوق ہے نوری مخلوق ہے ناری مخلوق ہے خاکی مخلوق ہے دنیا کی کوئی چیز وہ اللہ کی مخلوق کیا ہے میرے اللہ کی جیڑی جیڑی شے اللہ دی مخلوق کے حضور ہونا ہے سب دے نبی سارے کو حضور نے سب دے کچھ آواز لا حضور نے سب دے میں نہیں بول سکتا تو تسا کم از کم کو بول بو بیٹھے بھائی تو تسا میرے سوال تے جواب دے سو میں سمجھ میں سے میں کوئی گال کر سکتا حضور جملے انہیں سب دے نبی ہے تا سب تے فرض ہے کہ اللہ دے نبی دا ادب بھی کرن
اللہ دے نبی دی محبت بھی کرن، اللہ دے نبی دی اطاعت تھوڑی جی ترمیم کرن. شریعت دے احکامات دے مکلف انسان تے جن، وما خلق الجن بل انس الا ليعبدون، کہ انسان تے جن وچوں اے احکامات دے مکلف ہیں کہ نماز اے پڑھ سن، روزہ اے رکھ سن، حج اے کرے سن، زکات اے دے سن، حلال حرام کا حکم اے کوئی جو شریعت دے احکامات ہیں انہیں دے مکلف تا اے ہیں، لیکن اللہ دے نبی دے ادب وچ پابند صرف انسان تے جن نہیں، رب دی ساری مخلوق اے جے جے تو رب پیدا کیتے جے جے دے ذمے ہے اللہ کو رب منے، ہوں ہوں دے ذمے ہے کہ محمد رسول اللہ دا ادب کا مثلاً اسمان دا چاند اے عبادت دا مکلف نم اے ذمہ کانی بے نماز اے ذمہ کانی روزہ رکھ اے ذمہ کانی حج کر اگلے دن ایک جلسے جو ہوتے میں پہلے مولوی سے بعض مشترکہ جلسے ہوتے ہیں سارے لوگ جنے نے کہا بھئی اے آوے ہیں اہل حدیث آوے ہیں جو بندی آوے ہیں بریلوی آوے ہیں ساتھ میں کہوں پہلے ایک مولوی صاحب تقریر بیٹھا کر گیا کہ میں تو اپنے کتے دا واقعہ پہنا میں ٹھیک ہے قرآن ہے ہاتھ اکتا نہ وہ نماز پڑھتا ہا نہ روزہ رکھیں گا حج کریں گا زکاة صرف ولی لال پیار ہاتھ اکتا جنت کیا مولی صاحب تقریر ختم کی میری تقریر گئی میں کہا مولی صاحب کو کہیں پوچھے جو اللہ سے نماز بندے دے ذمہ لاتی ہے یا کتے دے ذمہ لاتی ہے احکامات دے مکلف انسان تے جن جانور نہیں پرندے نہیں درندے نہیں انہیں دے احکامات او بے ہیں وہ اللہ جانے کے انہیں دے نظام میں عرض کریں دا پیام کہ چند عبادت احکامات دا مکلف نہیں لیکن حضور تے ادب دا پابند ضرور ہے محبوب دی اطاعت دا پابند ہے کہ جے ویلے نبیوں کو جو آتے ہیں او دا پابند حدیث پاک جب دے جبل ابو قبیس مکے دے قریب پہاڑ مکے دے بیت اللہ شریف دے نال رات دے ٹائم ہے نبی صحیح اٹھے کے کھڑے کھڑے اتھے ہی کہ ابو جہل بھی کھڑے اور آخری چوری دا چاندر چمکتا کھڑے اگر اے چاندر اتھے ہی ٹکڑے تھے بھی ہیں تو میں تیری نبوت کو من من نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایمیں کتے وہ چاندر اتھے ہی میں دو حصے سے حضور نے ایک حصے کو اپنی انگلی ڈال دے ایمیں کتے وہ اتھوں ٹر لاندے ہوئے ہوں جبلے ابو قبیس پہاڑی دے ٹکڑے دیتے ہے صحابہ آدم دی کیفیت ہی میں ہی جی میں کہیں جانور کو زبے کرو تو وہ ہی میں تڑپ تڑپ این کیفیت ہی اسی چاند کو تڑپ دا اور اسادی حالت دیتے گی کہ اصلا سمجھا شاید قیامت کا انتا بل حضور میں ایمیں کی تھے حضور کی انگلی نال انہیں اٹھے اٹھا گئے کہ اٹھائی بائی پہ انہیں چھوڑ گئے مسئلہ سمجھایا گیا کہ احکامات دا مکلف تا نہیں لیکن حضور تے دائرہ نبوت جو عمر دی وجہ تو اللہ کی مخلوق عمر دی وجہ تو حضور تے ادب دا بھی پابند دے حضور دی محبت دے بھی پابند دے حضور تے اطاعت دا بھی میں نے واقعات کو تھوڑا مر جاندہ ہاں یہ میں مثال دی ایک درخت خود کھڑے صاحب آدم میں جنگل اس کے سے ایک میدان سفر کریں دے پیاس سے ایک جاتے پہنچے ہیں دور سے ہی کھلے میدان ایک پڑا ہو پاتے سے وہاں ایک درخت کون دور اوت کھڑے دو جا اوت کھڑے حضور نے اکنی اشارہ کی تے اتھوں زمین چرین دے ہوئے دور رہے
ایک اشارہ فرمائنے اے ایڈو زمین کو چرے دیو ہیں کرتے جب لکھوہی درخت حضور دے سامنے این سائیں دے سجو کبو آدھے میں کھڑ کھڑ حضور نے انہوں دے لڑے دے ٹہنے دے شاخی کی جو اشارہ کرتے وہ ایمیں کٹھا کیا جی میں خیمہ پڑھ دو دے خیمے دی مثال یا شبیر تو ہاں کو سمجھاور دی لوڑ نہیں جو تقریباً سارے خیمے آلے وہ خیمے آلی کار ایمیں جھرمٹ مارے سہیں اُدھے اندر تشریف دین گین اپنی طبعی ضرورت کو پورا فرمائنے ولا جنگلے باہر نکل این ولا آنوں کو ایمیں کیتے وہ اپنے درخت اپنی اصلی حالت دین ایک این اشارہ کیتے نے این اشارہ کیتے نے کہ اپنی جاتے چلیا گیا وہ اپنی جاتے اے میں دو چیزاں ایسا تارے سامنے مثالہ پیش کیتے ہیں کہ اے جان جان برے قسم جو حیوانات دی قسم جی کہنے انسانی کہنے درندے بھی کہنے پرندے بھی کہنے میں جو روح تے ساہ نامی ایجا چیزاں نہیں لیکن اے بھی حضور تے بابا کہ اللہ تے نبی دادا میں عرض پہ کریں دا کہ پوری کائنات حضور تے ادب دی بھی پابند دے اطاعت دی بھی پابند دے محبت دی بھی پابند ہی وستے اے نہیں کیا کسی ہو تو غیر مسلم نے گناہ بے ادبی کی دیئے مسلمان کرے تک کافر غیر مسلم کو بے ادبی نہیں کرنی چاہیے گا نہیں کرنی چاہیے لیکن کریں دے پھر تک کریں نہیں او غیر مسلم بھی حضور دے دائرہ نبوت چکے اللہ دی مخلوق جے حضور دے دائرہ نبوت جے او کلمہ پڑھے نہ پڑھے نبی مننے نہ مننے لیکن او وجود دی تعظیم دا پابند ان کو اللہ دی مخلوق دی تعظیم ضرور کرنی پڑھے ہونے کے سبب ہے حضور دا ادب ہی واسطے ضروری ہے کہ حضور اللہ دی ساری مخلوق دے رسول دے سارے کو اللہ دی ساری مخلوق دے دوجا سبب یہ ہے کہ حضور دا ادب آپ دی اطاعت اور محبت ہی واسطے ضروری ہے کہ ساری مخلوق تے رسول ان پہلی گا دوجی چیز یہ ہے کہ خود اللہ دے محبوب سارے کو آقا اللہ دے محبوب ہر محب چاہ دے کہ میرے محبوب دی تعظیم اور جیڑے ہوئے ماتاہ تو حسن جی میں او اپنے مالک دی تعظیم کرے سن ایمیں ہوتے محبوب دی تعظیم مسلمانوں جو اللہ کی مخلوق شامل ہے ان دو تے فرض ہے کہ حضور اللہ دے محبوب ہے اللہ نے آقا کو اپنا قرب عطا فرمائے مقام محبوبیت نصیب فرمائے تا ساری مخلوق تے فرض ہے زمین تے بھی فرض ہے اسمان تے بھی فرض ہے ستارے تے بھی فرض ہے چندر تے بھی فرض ہے سجدے بھی فرض ہے جنت تے حورے تے بھی فرض ہے غلمان تے بھی فرض ہے درندے تے بھی پرندے تے بھی کہ سب تے سب حضور دا ادب کرن ہی وستے کہ حضور اللہ دے محبوب اور کائنات دے رسول تریجی چیزیں حضور دا ادب ہی وستے ضروری ہے کہ دنیا دے کائنات دے نظام اچھے ہوں دے کہ چھوٹا وڈے دے ادب دا پابند ہوں دے وڈا چھوٹے دا پابند نہیں ہوں دے چھوٹا وڈے دے ادب دا پابند دے بھی تُس آدھا لیکن وڈا چھوٹے دا پابند نہیں شگرد اپنے استاد دا ادب کرے مرید اپنے مرشد دا ادب کرے اولاد آنے والدین دا احترام کرے ابے دی ذمہ نہیں کیوں پابندی کرے استاد دی ذمہ نہیں کی پابندی کرے لیکن ساری کائنات سب تو بتا کون سارے آقا اللہ اکبر سب تو بتا او اللہ جو سب سے بڑا سب تو بتا اور ان کی عظمت اور کبریائی دا
کوئی کنارہ نہیں، کوئی تصور نہیں، بندہ ہوندی کوئی کنو ہو اور تحت پہنچ نہیں سکتا. اللہ دی کہیں صفت دی حقیقت کو آدمی پائی نہیں، بندے دے بس وچ. اور کیویں ہو سکدے کہ اے عاجز اوں قادر کو کیویں سمجھے، اے فانی اوں باقی کو کیویں سمجھے، اے کمزور او قوی کو کیویں سمجھے؟ تے بس سچی کہنی کیوں کو سمجھے؟ مخلوق تھی تے اپنے خالق کو کیویں سمجھے؟ اے دے اندر طاقت نہیں. یا حکمت اے گل دے ذہن وچ آ گئی. اللہ جل اپنے آپ کو لوگوں کو سمجھائے میں کو رب منو، میری عبادت کرو، مالک منو، میں کو خالق منو. اللہ تبارک و تعالی نے اپنی قدرت کے نشانیاں دلیلاں کے ساتھ اپنے آپ کو منویس اپنی ذات کے اوپر نسیا کے میرے اوپر غور کرو. آکے سفلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت والى الجبال كيف نصبت والى الارض كيف سطحت. زمین کی میں بڑھی ہے، اسمان کی میں بلند و بالا کر چھوڑے، اٹھ اٹھ کیسا مضبوط جانور بنا دیتے، پہاڑی کی میں جمال دیتے. علم نے جان لہو عینین ولسان وشفتین، اکھی تو حق دیتے، زبان تو حق دیتے، ہون تو حق دیتے. وفی انفسکم افلا تبصرون، اپنا آپ پہ غور کرو، میری کائنات پہ غور کرو، میری ہک ہک شے پہ غور کرو، اے تہے ہنایت کو دیکھو، غور کرو تے سمجھو. غور مخلوق تے کرو تے سمجھو کیا ہی واسطے کہ اون دے اوتے غور کر ہی نہیں سکدے. جے ویلے غور نہ کر سکسو تو آپ کو سمجھ نہیں آ سکدا. انہیں تو اتنے غور کر سو کچھ سمجھ ان سے کہ آخر کو کوئی ذات رہے جائے اے جائے آسمان ایمیں پڑھے جائے کھڑا کتے سا ہوں کو اللہ والا آخر کو رب ایک قادر ہے تو صحیح جے اتنے بڑے بڑے مضبوط پہاڑ زمین جو تے جمع دیتے جائے جمعے کو رب بنے دے ہنے کو دیکھتے تا اللہ سمجھم دے اللہ کو سمجھم دے ہوتے بحث کرنے کی اجازت کہنی کہ اللہ اللہ ذات آتے کو یاد دیا اللہ سب کو پڑھا سارے کو اللہ ایک گل اللہ کہیں دا پابند بھی کہیں گے ساری کائنات رب دی پابند دے تے اللہ کہیں دا پابند سارے کو کہیں دا پابند دے کہیں دا پابند کہنی اور سب کو بڑھائے اے اپنے محبوب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعظیم توقیر بلندی رفعت اور عزت اللہ نے اتنی کیتی ہے اور ایویں کیتی ہے اور ایویں صحیح پوری توجہ میری طرف کرے سو میں گال سمجھاون کی کوشش کرے گا بیٹا اللہ کرے تمہارے پلے پے وجے بے جیویں میں چھوٹا اپنے بڑے دی تعظیم کرے رب پابند دی حضور دی تعظیم دے رب دے ذمے نہیں لیکن چونکہ حضور اللہ دے محبوب ہیں تے رب نے اپنے محبوب نال اظہار محبت وچ اتنا ادب کیتے کہ جیویں کوئی چھوٹا اپنے بڑے دا ادب کرے دے کوئی چھوٹا اپنے بڑے کو نال نہیں سنے دا اللہ ہر نبی دا نام نہیں دے لیکن جب حضور دا باری آئی ہے اللہ نے پورے قرآن وچ یا محمد کیتے ہی نہیں آکھیا یا ایوہ النبی یا ایوہ الرسول یا ایوہ المزمل یا ایوہ المدثر القاب کیسے کیسے خدا نے کیا تھا حضرت رسول پاک کو قرآن میں جا بجا تاہا کہیں پکارا یاسین کہیں کہا حامیم کہیں والشمس والضحا صلات اللہ کلام اللہ جہاں دیکھا تو یہ دیکھا اگر لکھا خدا دیکھا محمد بھی دکھا دیکھا میں گال عرض کریں دا پیا او رب جڑا کہیں دا پابند نہیں ان کو پابند آکھانی گناہ ہے کہ رب کہیں کم وچ کہیں دا پابند
تو میں کوئی آدمی نہیں آ سکتا بھائی اللہ سی پابند ہے جو اللہ سا کرے او دے واسطے لفظ پابند آ کا اے حرام سمجھ دے بے ریا اور خود مختار ہے خود قادر ہے خود خالق ہے خود مالک ہے او جملے حضور سیدا اتنا ادب کرے جویں او ایویں ادب کرے جویں کوئی چھوٹا اپنے بڑے دا ادب کرے جبکہ حضور پوری کائنات وچ رتبے وچ اعلی ہیں لیکن خالق کنو تک گھٹے نہیں اودے محبوب جملے رب اپنے محبوب دی تعظیم ایویں کرے جیڑا پابند نہیں جملے او اتنا ادب کرے تے جڑے تساں میں اور مخلوق بابا تے او کو کتنا ادب کرے اصل ذات اے ہی واسطے حضور دی تعظیم دی پوری کائنات میں حیران تھینا جڑے لوگ مقام نبوت دے اوتے بحثاں کرن شروع کر دیندے اور حضور دی ذات دے اوتے تکرار شروع کر دیندے اور اس تے گفتگو شروع کر دیندے اور بڑے عجیب عجیب انداز وچ بے ادبی اور گستاخی دا اظہار میں تو پہلے مولانا کیا نام عبد المالک صدیقی سے بہت خوبصورت گفتگو کرے دے بیٹھے قرآن پاک وچ 483 آیتاں ایسے ہیں جنہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ابدیت بشریت اور انسانیت دا مختلف زاویے وچ مختلف طریقے وچ مختلف مقامات وچ مختلف انبیاء دے حالات وچ اللہ نے ذکر کیا 483 آیتاں ایک آیت کا منکر کافر ہوئے تے بندہ تجو آنکھے میں نبی کوئی انسان ہی نہیں ملے گا ہوں تو بندہ کوئی بے ادب خدا دے ملے گا بے خود کو تو انسان بے دا دے اور قرآن پاک نے یہ مسئلہ بڑا عجیب بیان کیتے کہ قل انما انا بشر مثلکم یوحا الیا انہیں نسو محبوب انسان عمرے چھے تہاڈی مثلہ جی تو ہاڈا ابا ماں ایم میرا ابا ماں جی میں تو ہاڈا خاندان ایم میرا خاندان جی میں تو ہاڈا قبیلہ ایم میرا قبیلہ جی میں تو ہاڈے بیوی بچے ایم میرے بیوی بچے جی میں تو ہاڈا یارہ دوستاں ایم میرا یارہ دوستاں فرق یہ ہے کہ یو ہا الیہ میں وہی والا ہاں تو سا وہی والے نیوے جبل نبی وہی دا پابند تھی گے وہی دی وجہ تو نبی دی انسانیت دی ہر شئے عام لوگوں تو آلہ دا سمجھ پوری توجہ انسان تو ہرے بھی چوہاں تے تو سا لکار انسان لیکن فرق سمجھ جبلے میں صاحب وحی آیا تیرے پیو تے ماں دے رشتے تے نکاح تو اپنے مرضی دے کیتے ہیں تمہارے خاندان نے کیتے ہیں میرے ابے واسطے میری اما دا انتخاب خاندان تے قبیلے نہیں تقدیر نے خود کیتے کیونکہ میں وحی والا لیکن ہاں انسانے وچوں اینی تے میں کوئی انسانیت کو انتخاب جیولے میں انسانے بھی چوہاں میں کو یارے بھی لوڑے تو ہاں کوئی لوڑے تو ساری دوستی سے بغیر نہیں گزرتی میری بھی تو دوستی سے بغیر نہیں گزرتی مگر فرق یہ ہے کہ یوہا الیہ میں جیولے وہی والا نا میرے یار ہوں چونے اپنے یار آپ چونے میں کوئی انسانیت نہیں کرتا یہ فرق یوہا الیہ جاہل ترین انسان ہے جڑا نبی دی وہی کوئی سمجھ وحی دی وجہ تو نبی اپنی پوری زندگی سب تو ممتاز کی رہے اے بار بھی کھیر پی دے جڑا تیرے میری ماں دے پیٹ میں جوائے نبی بھی اممہ آمنہ دے پیٹ میں جوائے کھیر اون ہی پی دے اے چونکہ وحی والا کہنی اے کو جیدو ماں دے کھیر دے وے تے جیڑی عورت چاہ دے لیکن وہ چونکہ صاحب وحی ہے کھیر ٹوپی سے جو انسانے او دی ضرورت ہے او دا ایک کم کرے سے
لیکن پیوانے چ اوندا پابند ہے جو اگر بھول تے ماں ای چکی تے تو اوں ای کر دی تے جو میں حق دے وانا آیا کہتا تھا مستے اے فرق رو آئی لیا اے ہن جاہل کو نبی دی انسانیت نہیں سمجھ میرا موضوع نہیں میں پتہ نہیں کیویں گل کروں کسی اللہ اکبر کبیر علماء وچ میرے سجو کو میں چھوٹا جو مسئلہ عرض کریں نا شریعت دا مسئلہ ہے اور ان دے تے علماء دیوبند علماء بریلوی علماء اہل حدیث مسلم فرقے جتنے سارے ان دے تے متفق میں اختلاف دا نہیں کرنا میں اتفاقی گل غیر جنسی نال نکاح حرام ظلم و زیادتی کرے دے لیکن شریعت وچ حرام سارے شریعت وچ حرام اگر حضور کو آدم کی اولاد وچوں اور نسل انسانیت وچوں کوئی بدبخت کٹن دی کوشش کرے تو اول میں کچھ سمجھا سکتے جس سیدہ خدیجہ کو عائشہ کو حفصہ کو میمونہ کو جبیر کو ام حبیبہ کو سیدہ و سلمہ کو پھر سارے بیوے کو وہ کہہ دیا بیوے بڑے سے سے حضور کو کہتا شوہر جنس بدل کے نکاح کر لیا یعنی نبی کے متعلق تیرا اعتراض سورے کہ نبی بغیر نکاح کے رکھے نکاح کیا میرے محترم دوستو گل بڑی بڑی چلی گئی گل تعظیم کے حوالے نال کرے دام کہ مقام نبوت تو سمجھ تو دی تعظیم اللہ تبارک وتعالیٰ نے تو انسانے وچ پیدا کیتے لیکن ایک انسانیت جڑا سب سے بڑا کمال ہے وہ ہے یوحا الیہ اللہ نے وہی وحی بنائی اللہ دی حفاظت ہی بس بس عقید ہے کہ جی میں حضور تے نبوت ختم نہیں میں حضور تے وہی وحی ختم حضور تے بعد کوئی شخص صاحب وحی کہے گئے کوئی شخص بھی مفترض الطاعت کہے گئے کوئی شخص بھی حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے بعد معصوم کہے گئے کوئی شخص بھی حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے بعد نبوت کی کہیں صفت کا حامل نہیں اگر کوئی عقیدہ رکھے دے تو جی میں قادیانی کافر تے مرتد اسلام کو خارج ہے ایویں حضور دے صفات کو کئی غیر نبی وچ منن والا او بھی ایویں کافر ہے علماء بعد میں بڑی ذمہ داری نال تو پوری کائنات تے فرض ہے کہ حضور دا ادب کرے سارے کو حضور دا لیکن مسلمان دا عقیدے چھے کیا کمال اوتے آ کے کوئے قوما جیڑا نبی جیڑی قوم چ آوے او قوم اپنے نبی دا ادب کرے مسلمان دا عقیدہ اے کہ ظاہرا اساں اپنے نبی دے ادب تے پابند لیکن سارا عقیدہ تے ایمان اے جی اصا اپنے نبی تعظیم تے حرمت تے عظمت تے عزت تے پاپا دے سے ایویں آدم تو عیسیٰ تک تمام انبیاء دی تعظیم تے پاپا
جویں سارے نبی دی شان وچ گستاخی کرے او کافر مرتد اسلام تو خارج اے ایویں کہیں نبی دی شان وچ کوئی آدمی بے ادبی کرے او اسلام تو اگر اسلامی حکومت ہے تو انہیں دی ذمہ داری ہے جنہیں پتہ لگے کہ انہیں گستاخی کی ہے وہ حکومت کیس دائر کرے، اسلامی حکومتوں کو گرفتار کرے، ان کو سزا دے. پر ایک قانون کوئی پاکستان کے وہ کیڑی سکھ بنا پچھانے قانون تیرے سارے ملک کا نہیں، پتہ نہیں کیویں قانون ہے، اے خود رب دا بنایا ہوا قانون ہے اور عمل حضور نے اپنا نافذ کر. مکی زندگی کی اگر کہیں حضور کی بے ادبی کی ہی تو اللہ کا جواب آتے، لیکن مدنی زندگی جیویں شریعت کے احکامات مکمل دی چکے اور عمل نافذ دی چکے، ہوں ویلے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے سامنے کوئی اگر بے ادب اور گستاخ ہے تو حضور نے خود سزا دی تھی. چنانچہ کافر میں اشرف کی خودی دے قتل کا حضور نے خود حکم دیا، قتل کا حضور نے خود حکم دیا. اور اگر معافی دیا بھی گنجائش حضور دی اپنی ذات واسطے ہے کہ وہ صاحب معاملہ ہیں، جنگ چاہے چھوڑ دیں جنگ چاہے چاہے دال پاسم جو اپنے بدل سے نکال ہے طالب علم ہے استاد نے تھوڑی کی دی جب اسے دے طالب علم کا باز شکرے کے جنبالی جذبات کر کے استاد نے گال کی دی آخ لگا سی بک تو کریے روٹی کا ٹائم تھی گیا سب سے مسا کو آ کے باس بات کرے میرے کو پتا لگ گیا میرے مدد سے میں اپنے مدد سے بٹھوں کٹ کر ساری کا سب دے کے پالے پالے اور اوہ دا والے دو جرا دو مشتدار اتخاب باقی مندل سامان میں انہیں پر کروں میں تا معافی دے مردہ حق داری کری گورنر صدر وزیر اعظم الو تھی جو دماغ خراب جڑا صاحب معاملہ معاف کرنا ہے وہ اپنی زندگی وچ کہیں کوئی معاف کا گلا کیتے نے کہیں کوئی سزا دیتے نے تا اختیار ہن جیویں محبوب اے دنیا تو پردہ فرما کے اور قانون بنا کے ہن اے دھرتی تے نبی دے بے ادب تو معاف کرن دا خدا دی زمین تے کہیں کوئی حق بابا کے اگلے کیونکہ قانون رب نے بنائے تے لا تبدیل علی کلمات اللہ اللہ سی ہن اے اپنے حق وچ کہہ نہیں رکھیا جو میں نبی دے مصطفی کو معاف کرا میں قانون بنا چکیا جڑا نبی دا بے ادب واجب ہے اسلامی مسلمانی کی اگر حکومت ہوئے یا سمجھدار اور عقل مندی دی حکومت ہوئے بھاوے دنیا دے کئی کوٹھے ملک انہیں دے سامنے ایک کیس آوے تو نبی دے بے ادب تو کہیں پیغمبر دے بے ادب کرے مسلمان دے ان دی سزا اے کہ او قابل گردر زدنی ہے ان کو قتل کر کیا کر دے سارے آپ اور ایک یہ عجیب شے آپ قتل دی سزا سوائے نبی دے بے ادب دے دنیا چ بے کہیں جرم جرم
قتل دا بدلہ کیا ہوں گا لیکن نہیں اندھے بچ گنجائش صاحب معاملہ ماں تائیں جیسے اور اگر پیو نے پتر کو قتل کر دیا تو علماء پوچھو کیا خیال ہے پیو کو پتر نے قتل دے بدلے قتل کرن جائز ہے کوئی دیت نر چاہتی جائز ہے یعنی صرف قتل دا بدلہ قتل صرف کہیں گئی قتل دا قانون صرف کیوں ملے ہے کہ جے ملے نبی دی بے ادبی کرے اور بے ادبی ثابت تھی ونے تا حکومت وقت دا فرض ہے کہ اودی گردن قلم قلم اللہ دی زمین تے کتے کو رہن دا حق ہے سور کو رہن دا حق ہے بچھو کو رہن دا حق ہے سانپ کو نہ کو رہن دا حق ہے چیتے کو اجدہ کو شیر کو ہر جانور ہر موزی ہر درندے ہر بھیڑے کو رہن دا حق ہے لیکن نبی دے مستحق کو رب دی زمین تے رہن دا کوئی ہے ذمہ داری قتل دی کہندی ہے سارے بولو ہاں بالکل حکومت دی حاکم وقت دی ذمہ داری ہے او قتل کرے تو آدھی میری ذمہ داری نہیں لیکن اگر خدا نہ خواستا حاکم وقت بعض دفعہ شدے درباری ہوں سرکاری ہوں دن وکے ہوئے ہوں دن کہیں دے غلام ہوں دن ایجوکیشن دے باوجود تحریک دے باوجود ریلے دے باوجود مطالبے دے باوجود اجتماعات دے باوجود آخر دے باوجود انہیں نہیں قتل کیتا قانون عمر دے باوجود انہیں کیتا کوئی بل کیا دیا ذمہ داری انہیں دی ہی جو انہیں نہیں کیتا پتہ نہیں کیوں نہیں کیتا کوئی سبب انہیں دے نزدیک ہو سے کو بچاون دا نہیں کیتا تے بھلا کوئی مجاہد نہیں کرے گا او اپنے جذبے ایمانی نال اگر کو قتل کر دے تو ہن حکومت فرض حکومت وقت دی ایمانی ذمہ داری اور فرض اے ہے کہ اوندا شکریہ ادا کریں کہ جڑا کام میں کرنا ہا میں اپنی بے حسی دی وجہ تو نہیں کر سکیا تیری حس غیرت کو سلام کرے تو جو تیں کم کر اوندا شکر ادا کرنا چاہیے نہ کہ کوئی جیل چ میری گل سمجھ نہیں پی حضرت مولانا عبد الرحمن صاحب دامت برکاتہ اللہ علیہ نے انہاں ہور ایک چیز جڑی بہت بڑی رہی ہے اون دے وچ ایک جملہ فرمایا ہے اور بڑا خوبصورت تھا کراچی کی اکھاں دی کتیا کیا نیا کہ ارباب اقتدار اگر تساں امریکہ نال تے اپنے پوپے تے پادری نال تنے دی وفاداری دے وعدے کر چکے ہو حضرت نے پہلے عمرے کو آئے پر میں بھائی بندے کا دیگرہ تھے مباجہ شریف تھے روزے دی سامنے کھڑے تھے نبی سینہ ناموس رسالت تے تقدس دی حفاظت دا وعدہ کرتے آیا کہ جان تلے رسول لیکن ایک قانون اچ تبدیلی بتاتا ہے تیری جدا پسند میری جدا پسند تجھے خود ہی پسند مجھے خدا پسند تو اپنا کم کر میں اپنا کم کر رہا تیرا او رستہ ہے میرا اے رستہ ہے تے اوے مبارک سا کو گنبد خضرا میں عرضے کرے دا بیٹا جے میرے میں واقعہ ٹھیک ہے تو ہوں میرے ہن تک قانون بن گیا آخری آسان ہے میں ہی گفتگو کرے نا بیٹا لیکن ایک گال میں ہوں بلے کیونکہ ہم جدہ انہیں ایک گالی چیزیں ہوتا ہوں بھئی ایک آدمی نے قتل کر دیتے تو بلے میڈیا نے شور کیا تھا سو سی قانون تے ہوں گے لا قانونیت کے کوئی کسی کو مار مار پہلی گال کا ہوئے بھی اتنی منت جو کی تو سے منیو بیتا نا لیکن دوسری چیز ایک بھی عجیب ہے
اللہ کہ ناموس رسالت تک کیس ایسا ہے کہ جن دے وچ انسانی محبت دا جذبہ تے ولولہ اے جملے او مقام تے ہوے کہیں کسے دے قانون دا کوئی ضابطہ باقی دنیا وچ کیا نہیں رہا. ایک شخص نے ایک یہودی دا نبی سے اپنا ایک صاحب منافق آئے اون دے نال جھڑا کیا. دوہی نبی کریم صلی اللہ علیہ وسلم کنے آئے کیش پیش تھا. حضور صلی اللہ علیہ وسلم نے یہودی دے حق وچ فیصلہ کرایا. منافق آکھن لگا یار ٹھیک ہے سر نبی فیصلہ کی پہ لیکن سدا ہے پیا ہی ہے کوئی نہیں. وہ حضرت عمر کنے چلے گئے. یہودی نے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ کو آکھیا سائیں فیصلہ جو تو کرے سو میں قبول کرے سا لیکن حضور دی دربار تو تھی تے امجھے کیوں تے نبی سے ہی فیصلہ میرے حق آج ہی میں کی. ہن عمر دے دینی ولولے دے جذبے دے غیرت دے انداز کو ملاحظہ کرو. شریعت موجود ہے صاحب شریعت موجود ہے قانون موجود ہے نبی موجود ہے ایمانی بلبلہ محبت رسول دا اتنا ہے کہ اتنی بھی برداشت نہیں جو اوڑے بنوں تے دائر قانون دائر کروں جو صحیح تہاڈی گال جو نہیں منے دا پیائیں دی سزا کیا ہے. نہ پوچھن گے نہ قانون کرے گے نہ قانون والے کرے گے. اللہ دے نبی تو بہتر قانون والا بیا کیا ہو سکتا ہے. عمر اندر گئے تے تلوار چاہتی ہے واقعی میرا ضمیر نہیں برداشت کرندا جڑا نبی دے فیصلے کو نہ مننے او بے غیرت دھرتی تے جیون تے ڈاہدا نہیں اودی گردن قلم کیتی ہے. ہوں ولے دا میڈیا چیخن شروع تھی گیا جی قانون کے ہوتے ہوئے لا قانونیت بھئی اصول کیا ہوتے ہوئے دیکھو سی کوئی آدمی جے کو چاہے مار دے وے جبکہ حکومت موجود ہے اسلامی سلطنت موجود ہے حضور خود فرما روا ان کائنات خوبلے موجود ہیں. بھئی نبی کنے نہیں کہ دسو سی اے عمر اپنی مرضی چاہی کیونکہ وہی دا زمانہ ہا اللہ نے عمر دیوں غیرت دا اظہار قرآن اچ کیتے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فی ما شجر اللہ کے محبوب جڑا فیصلہ عمر کرتے ہیں میں رب دی اندی تائید کریں دا تساں بھی اندی تائید کرو اور ایو قانون قیامت تک ہے کہ جے ویلے کسے قانون حرکت وچ آوے نہ آوے سمجھ آوے نہ آوے نبی دی عزت دا مسئلہ آوے ول مومن کو پیچھے تلی رہے جے ویلے اپنی قوت ایمانی نال ایک آدمی ایک کم کر دیتے اور غازی علم الدین دی فہرست شامل کی گئی عامر چیمہ دی فہرست شامل کی گئی ہن اگر او جڑا ان کو قتل کر دتے جے بے ادبی کیتی ہے گال غور نہ سن ہن ای دے وارث اک دن سی ساڈا سکا جو مر گئے ان دا بدلہ دے قانون ہن تو کیس کیو چلتا اے کو قتل کر دتے نے ساڈا بدلہ دے. ہن سوال یہ ہے کہ کیا اے ممتاز قادری کو قتل دے بدلے قتل کرن جائز ہے یا نہیں؟ زند فتوی دے دو ماہ کیا مسئلہ سن رہا بھئی کیوں نہ جائز ہے؟ جائز نہیں بھی نہ جائز ہے کیوں نہ جائز ہے؟ یہ علماء بیٹھن مہینے دے سامنے ایک گال کرے نا ذہن نشین کرو. عربی دی اصطلاح وچ ایک لفظ ہے مباح الدم. مباح الدم دا معنی یہ ہے کہ کہیں آدمی ایجا جرم کیتے جو جندا قتل کرن تے خون بہاواں ضروری ہے نہ بہسو تا اللہ دا عذاب حرکت وچ آوے سے تو سب برباد تھی ویسو لہذا دی گردن قلم کرو تاکہ زمین تے امن.
اون کو آکھ دن مباہ دم مباہ مانا پاک حلال پہ اندھا خون بہامنا حلال جہد ہے اون کو اندھا جیمن دی اجازت نہیں ہوتی کردن کلم اے مباہ دم دا قانون کہ جہدی گردن کلم کرن جائز ہووے تے ضروری ہو اور اگر حکومت او دی گردن کلم نہیں کریں دی تے کوئی کر دی چونکہ اے مقصود ہا کہ اے دی گردن ای میں کلم تھی وے اے چونکہ مقصود ہا تا او مقصود ذمہ داری تا حکومت دی ہی ہنے نہیں کیتا تے اون کر دیتے تا ہن حکومت کو اوندا شکریہ ادا کرنا چاہیے اون دے اوتے گرفت شریعت دا قانون اے ہے کہ مباح دم کو معاوضہ قتل کرن دی اجازت مباح دم کو جڑا قتل کرے اون دے قاتل کو معاوضہ قتل کرن دی اجازت میرے محترم دوستو گراو قرآن پاک نے ایک مسئلہ سمجھے کہ شاید اللہ دا احترام فرض ہے کہندہ شاید میں تعریف سمجھا ہوا بڑی لمبی چوڑی چوڑی تیرے سے مزال ختم کی بیٹی بیٹی شاید سنے دے نشانیاں بھی جنہیں دیکھ کے سمجھ آئے بھی یہ فلانا مذہب یہ سکھ ہے نہ سکھ انہیں دے نشانے بھی جو ہے کر پہنچے نشانے ایمانی نشانے نہ جا بھی وہ ایک لنگو ڈک انہیں دے ہاں یہ ہے کہ جس مدہ سر تو پہ رہتا کوئی بال پہنے انہیں دے ہاں یہ ہے کہ بھی کہیں بھی لئے لنگے سر کہنے دے انہیں دے اسلام دے شاعر وہ تک ٹھیک سارے لیکن چار چیزاں ہمیں جو بنیاد شاعری سے سب سے پہلے رسول اللہ دوجہ نمبر دے کلام اللہ تریجہ نمبر دے سلام اللہ چوتھے نمبر دے کعبہ صرف ترتیب اس نمبر میں سائنس ہے ورنہ عظمت ہر ایک ہی اپنی جاتی تھی بلند دے کہ ان کو کہیں نال موازنہ کرا دے رسول اللہ کلام اللہ صلاۃ اللہ کعبہ ہن چارے دا احترام مسلمانے تے بھی فرض ہے تے غیر مسلم تے بھی فرض ہے کہ مسلمانے دی شاعر ہنے بھی تو کہیں دیکھتی شخص توہین کرے تو مباہ دم چینے دے واجب رو قطع قطع اللہ دی نبی دی توہین کی تھی اس تائیں تو جی قرآن دی توہین کی تھی اس تائیں واجب مسلمانوں آنو سارے مذہب کی بقا سارے مذہب دا تقدس سارے مذہب دی حفاظت تے عظمت صرف قرآن میں دنیا دی کوئی کتاب محفوظ کہنی قرآن محفوظ ہے کوئی کتاب کتاب تلاوت کہنی قرآن کتاب تلاوت ہے ساری دنیا کی فرقوں سے چیلنج لے دو اپنے مذہب کی کتاب کے نو کوئی شخص نہیں پیش کر سکتا قرآن جے جے تو اترے پہلے آج تک تک ادھر ایک ایک حرف ایک ایک لفظ ایک ایک جملہ جی میں اترے اللہ نے تمہیں محفوظ رکھے قرآن ایسی عظمت والی کتاب ہے اتنی مقدس کتاب ہے اور اتھوں تا اندازہ کرو کہ محمد کریم کی عظمت بہت بلند و بالا ہے لیکن جب تک قرآن کی نسبت ظاہر نہیں تھی محمد ابن عبداللہ جیولے ظاہر تھے اور محمد رسول اللہ ہن اے نسبت نال قرآن دا ایک تعلق اتنا بڑا عجیب ہے کہ محبوب دا تقدس ظاہر ہے تو قرآن دی نسبت کو صحابہ کو عظمت ملی ہے تو قرآن دی نسبت کو ولی کو ولایت ملی ہے تو قرآن دی نسبت کو قاری کو تلاوت ملی ہے تو قرآن دی نسبت کو عالم کو علم ملے تو قرآن دی نسبت کو ورنہ کہیں انگریزی پڑھے ہوئے کو علامہ صاحب ورنہ کہ ڈگری کتنے ہوئے کو جناب اوکو حضرت علامہ شیخ الحدیث کیوں بھی آکھتے ہیں قرآن پڑھے ہوئے
اگر کوئی شخص قرآن کی توہین کرے جی میں جو کیتی گئی ہے یاد رکھو وہ واجب القتل ہے اور انشاءاللہ اللہ کی رحمت تو پر امید کیتی آ گیا اسا کمزور سے لیکن قرآن کا محافظ بڑا طاقت اونی بڑی طاقت وہ آدھنا چیڑے دے جس سپاہی کو گورنر نہ دنوا سکتے تو انشاءاللہ کتھائی بھی اللہ کا ایسا ممتاز قادری پیدا کرے سے جنہوں بھی غیرت جہاں جمر سے کرے کرے اسا تو ساو تو نہیں پوچھ سکتے لیکن میرا اقدام مطالبہ وہ حضرت نے میں خود فرمائے وہ قرارداد تو ہر ہی سے جو ہی موضوع تو سب تقریب کرنی ہے آخر کے نال ضرور وہ ایک یہ تم کو دے گو بے حصے کو کیا ہے اس سے احساس جنہیں تیرے احساس اکتا ہے جو سپاہی دی غیرت جاگیے تے مل صدر تے وزیر اعظم مسلمانوں میرا ارباب اقتدار اپنے ملک دے حکمرانے تو مطالبہ ہے کہ جائے پادری بدبخت نے قرآن پاک کی توہین کیتی ہے سادہ اون حکومت اے حکومت حکومت تو مطالبہ کرے کہ او پوری ملت اسلامیہ دا امت مسلمہ دا خدا دا رسول دا سب مجرم ہیں او کو جب تک قتل نہ کیتا ویسے اتنے تک وہ ملک نال سفارتی تعلقات ختم ختم ہونا چاہیے ایویں یاد ہوں تو ظاہر ایویں چا کیتے تھے تمہارے کتاب جاؤں لیکن اگر کوئی شخص قرآن کے متعلق نیچا آ کے شراب خوری نے لکھی ہوئی کتاب اگر بے غیرت نیچا آ کے اصلی کتاب نہیں اصلی تو فلانی جاتے ہی تو نہیں ہے وہ بھی اللہ تعالیٰ ایویں مجرے میں جنہیں بے غیر وہ بھی ایویں قابل کرتن سدنی ہے جنہیں ایک قابل کرتن نبی دی صفت خیر منے سو تو تائی کافر ہو قرآن دی ایویں توہین کرے سے تائی ایویں تریجی چیز ہے سلام اللہ نماز ایک نماز دا نہ پڑھنا گناہ کبیرہ دا مرتکب یہ دے متعلق آئمہ جہت اختلاف ہے آئمہ ثلاثہ کیونکہ یہ اتنا بڑا عمل ہے اور اسلام دا شعار ہے یہ دا انکار کرے دے من ترک الصلاۃ متعمدا انکار ترک نماز عمل تک کافی والا ہے اتنا کافی بھی پڑھنا لیکن اگر کوئی نماز کا انکار کر دے فرض کتنا ہے فرض فرض نہیں کرتے بولو یار کہ کوئی بغیر تھا کہ فرض نہیں رہے دو ہے با فجر سے اشاء ہے باقی تو کہیں مثال فیاتا کو جی میں قرآن کی توہین رسول کی توہین گناہ اور احانت کرن والا واجب القتل ہے ایویں نماز دا منکر اور نماز دا مذاق بنان والا واجب سلام اور چوتھی چیز ہے کعبۃ اللہ
کعبہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عہد مبارک تو ملاد کی وقت تک وہ عظمت تے تقدس دی جائے او تو غیر مسلم نہیں داخل بلکہ حدود حرم تو شروع کی دن اتھے ہی کہ وہ تو پولیس اندر چوکیاں اٹھی وجہ وجہ تو اتھا باہر بورڈ لکھے کہ دخول غیر مسلم انہیں جب باہر بائی پاس پر باہر بنجن حرم بھی حدود داخل آگئی میرے محترم دوستو فراغ میں مسلمان دوستوں کو ملا ملا او او تو دے مجرے میرے پاپا کسی بھی مجرے کسی بھی سکتے او میرے کے ساتھ ملا حضور کی محبت کا دعویٰ قرآن کا دعویٰ کا دعویٰ او قرآن آرہی آپ سب دوستوں سے گزارش ہے کہ میرے اس چینل کو سبسکرائب بھی کریں اور بیل کے آئیکن کو کلک بھی کریں تاکہ ہر نئی آنے والی ویڈیو آپ سب دوستوں تک بروقت پہنچ سکے اور ان علماء کرام کے بیانات کو اپنے دوستوں میں اپنے گروپوں میں شیئر بھی کیا کریں تاکہ دین کی باتیں اور دوستوں تک بھی پہنچ سکیں آپ سب دوستوں کا بہت شکریہ ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ تب تک کے لیے اللہ حافظ پاکستان پائندہ باد